کہیں میدان دے اندر علی والے نہیں ہردے۔ علی والے کوں سبحان اللہ۔ کہیں میدان دے اندر علی والے نہیں ہردے، جھکے چوکھٹ علی دے جو او مر کے وی نہیں مردے۔ جھکے چوکھٹ علی دے جو او مر کے وی نہیں مردے۔ اساں سݨیا ہے آقا توں علی ہے شیر اللہ دا۔ میری ڳالھ کیتی شاید ڳالھ کر کے نہ سݨ توجہ دے نال۔ اساں سݨیا ہے آقا توں علی ہے شیر اللہ دا۔ سݨ کے نام حیدر دا نجد والے ودن ݙردے۔ ہائے ہائے، سݨ کے نام۔ سݨ کے نام حیدر دا نجد والے ودن ݙردے۔ صدیق عمر غنی حیدر ساݙے ہادی ساݙے رہبر۔ چوں یاراں تے ٻاہراں دے اساں نوکر اساں بردے۔ ہاں، جیڑھا نوکر ٻیٹھے ہی نہ بھائی۔ چوں یاراں تے ٻاہراں دے اساں نوکر اساں بردے۔ آپ کوں دعا ݙینی ہے، تے انہاں کوں داد ݙینی ہے۔ اچھا، میں وعدہ کرنا، تہاݙا ساݙا وائرل تھی ڳیا، سبحان اللہ نال۔ ٹھیک ہے، اگر شعر طاقت ضرور ہلکے سی تہاݙے کول سبحان اللہ ضرور وی گھنسے، انشاءاللہ ضرور گھنسے۔ تصور وچ وی نہ آنو حلالی او نی تھی سڳدے۔ تصور وچ وی نہ آنو حلالی او نی تھی سڳدے۔ نبی سئیں دے گھرانے دا ادب جیڑھے نہیں کردے۔ نبی سئیں دے گھرانے دا تصور وچ وی نہ آنو حلالی او نی تھی۔ میں وی آکھیا یار سݨنا، اصحاب رسول 9 سال، 10 سال بعد ولے نا واپس تجارت توں، تے جس ویلے آ کے کنڈا کھڑکایا نا، 7 سال دے بچے نے آ کے پچھے بڑا حیران رہ ڳیا۔ گھر جس ویلے بیوی کولوں پہنچی تو میں تیری بڑا خدمت آہستہ آہستہ کیتی ہے، بسترا وچ وہ کہ پہلے انہاں سے بچہ کہتا۔ وہ یار پریشان میں تھے، تیرا اپݨا بچہ ہے۔ وہ کہنا کہ جس ویلے میں ڳیا اس ویلے میں ڳیا۔ جو تصدیق کرا، شک نہیں۔ میں کہ قسم نہیں ہے، اللہ دی، اللہ دی، میں کہ میں سچ مننا سارے کو، لیکن میں یقین کوئی نہیں بچہ حلالی ہے یا حرام ہے، میرا ایک کسی۔ اچھا، میں رات گزار، صبح آقا دی بارگاہ۔ فیصلہ فرمانا سچ آپ کو، میں ٹھیک ہے، سچ ہے۔ صبح تے یہ جس ویلے مسائل نے ناشتہ کی تو جوان جلدی ہے نا، اصل بات ہے، مرد بڑے بات ہے۔ تصدیق کراوݨ دی ڳالھ۔ سرکار دی بارگاہ جس ویلے حاضر نا، آپ گفتگو فرمیندے ٻیٹھے ہن، میں میری ڳالھ کیتی صحیح ہے، مطلب، آپ وہیں خاموش تھی کے ٻہہ ڳئے، زنانیاں والے پاسے اس دی بیوی ٻہہ ڳئی تے مرداں والے پاسے حضور دے غلاماں والے پاسے او ٻہہ کے خاموش تھی کے سرکار گفتگو فرمیندے ٻیٹھے ہن۔ اتنا دیر جو حسنین کریمین آپ دے ویڑھے پار تھی۔ اس بچے نے ݙٹھے نا، بھڄ کے آپ دے قدماں تے ہتھ رکھ کے میں سوہݨا، میں سوہݨا۔ صحابی مبارک ہوئی پتر دے راہ نال۔ ہݨ شعر پڑھ چھوڑو، ہݨ سمجھ آسی۔ تصور وچ وی نہ آنو حلالی او نی تھی سڳدے۔ نبی سئیں دے گھرانے شعر سݨ، اڳلا شعر سݨ۔ رسول نے فرمایا، گستاخ اور بے ادب دی معافی پہلوں، گناہگار دی شفاعت فرمائے۔ شعر سݨا چھوڑاں نا۔ او دل ٹھردا پیا وچ، سبحان اللہ۔ سلام۔ ہتھ ٻاہر آ کے ٻولو، سبحان اللہ۔ چلو شعر سماعت فرماؤ۔ گناہگار منیندے ہیں مگر گستاخ کہیں سے، صحابہ آل دے نوکر اساں خادم ولی ہر دے۔ صحابہ آل دے نوکر اساں خادم ولی ہر دے۔ مومن تے شاعر دی محنت ہوندی ہے نا، آخری شعر تے، صحیح جی۔ منافق دی پہچان نام حیدر دا، پہچان نام حیدر دا، فرمان موج آقا دا، جو مومن سݨ کے ہل تھردے۔ فرمان موج آقا دا، جو مومن سݨ کے ہل